باش خوندەکارên هێژا و دەلال ئانا ئەمێ دەرباسی وانەیە خۆ ببن پرتوکێ خۆ سەر و پەلا هەفتەی و نەها وانەیە مە شارستانیە مسرەیی خۆ بەری بێنامە شارستانیە وانا بەری بێنا شارستانیە ئاشورا مەبر ئەم هەنێکی سەر شارستانیە ئاشورا ئاخبین بێرکوێ دەری چێ ببوو چەند هەگەمونی ئاوا کردبوون لەسەر دەستێکی هات ڕوخاندن ئانا ئەمێ دەرباسی شارستانیە مسرێ ببن شارستانیە مسرێ جەمێنی لێ یە گۆش باشوورێ ڕۆژهەڵاتی ئەفریقیایی دەردکەوێ حتا دەریا سپی دەهەرکێ شارستانیە مسرێ لەسەر کەنداوێ بیچە میهانێ تێ چێکردن خۆ دەریا سپی لە ڕۆژهەڵاتی وێنا دکەوێ لێ باکووری وێناژی دەریا سۆر دکەوێ شارستانیە مسرێ di salên 4000 heya 3000 berî zayînê de li pêş dikeve pêşketinê wêna jî ji xwe hinek ji jêmayînên somera û hinek jî ji ên dema newlotîkê li ser va bingeha ev şaristaniya hanê li pêş dikeve ji xwe li ser sîh xanedana tê ava kirin ev xanedanê hanê di nava dê şaneşîna de bûn di salên 3000 û di sidî berî zayînê de diriya Qiral Mînarê ev her du şaneşîn dibin yek û şaristaniya Misrê diriya wênarê tê ava kirin. Zimanê Gulmisrê dihat bi kar anîn zimanê Qibtî bû. Ji xwe berî anadema gom li ser semîtîka em axivîn me ji wer got bê zimanê Qibtî ji kwê derî derketî û kengî hatiye aliyê Misrê me got biyabana mezin jiyan dikirin dema ziwayî bi ser wana ditê dibin çar beş û tên belavkirin beşek ji wana Qibtî bûn dirin aliyê Misrê zimanê Qibtî ji xwe wek zimanê bingehîn dê şaristaniya Misr de dihat bi kar anîn û pêr jî hin nivîs li wê derê hatin vedîtin wek nivîsa hîroglîfî ew nivîsaya ji xwe ji dê beşa tê bi kar anîn wek nivîsa pîroz ew gotinekî Yûnaniyê nivîsa pîroz jê re tê gotin û piştî wêna ev nivîsa hanê ji ber ku nivîsek giran bû bes qirala tenê bi kartanî ji ber wêna hinekî hesanî xistin nivîsê dê û hîra têqî jî hat vedîtin ew jî wek nefsa remûzê hîroglîfî bin bes siviktir avaya jî ji bo nakê gobê bi kar anî. Koletî di hundirê Misrê de gelekî li pêş ketibû ji şaristaniyê de hîn bêtir koletî di hundirê Misrê de li pêş ketibû. Ji ber vêna jî koletî çima li pêş dikeve ji ber çêkirina pîramîdan. Pîramîdê got hundirê Misrê de hatibûn çêkirin hejmarek mezin ji kola dihat xwestin got hundirê va pîramîda de xebatê bikin ji xwe heta got pîramîdê xwe ava kirine bi hezara mirova di hundirê va pîramîda de jiyana xwe ji dest dane. Yani pîramîdê wana jî ji xwe rastî gelekî balkêş bûn û di nava heft berhemên navdar ê cîhanê jî de cihê xwe digirin ev pîramîdê hanî. Bawerî em ê derbasî baweriyê hundirê Misrê de bibin. Bawerî hundirê Misrê de wekû dîroka Misrê jî de wek baweriyê got di nava mirovahiyê bigiştî de bawerî bi rengekî rewanî bû û pê dihat bawerkirin lê ev rengê hanê ji hêla Qiralê Misriya vê hat yani li gorî berjewendiyê xwe dan meşandin û bi navê Fir'awn hat bi cih kirin yani baweriya wana bû bawerî bi kesayetekê berê rewanî bû lê dema Fir'awniya de bû Fir'awn xwe wek mirov wek xweda diyar kirin û her tişt bi xwe ve girê da û li gorî berjewendiyê xwe da meşandin û li ser vî bingeha hanê bawerî hundirê Misrê de vî rengê hanê hat derbas kirin her tişt Fir'awn bi xwe girê da û xwe wek xweda da diyar kirin ji xwe weta navê Fir'awn jî tê weta mala xwedê yan jî çi qiralê got hundirê Misrê di navê wa Fir'awn bû kesayetekî tenê nedihat girêdan ji xwe qiralê hundirê Misrê de ji qiral mîna heta qiralê dawî sitî ê yekem heftê û pênc qirala di hundirê Misrê de hundirê şaristaniya Misrê de destîledariya xwe danî meşandin ew heftê û pênc qiral gişt bi navê Fir'awn yani her kesê got dihat ser hikmê vê şaristaniya hanê navê wîna bi navê Fir'awn bû û her tişt li gorî berjewendiyê xwe didan diyarî kirin û li gorî wêna koletî di hundirê wêna de bi rengekî gelekî mezin dihat meşandin.
زانست و هنر ده هندري مصر ده مصر دقادا زانست ده گلکی لپیش دکوه زانست آوینا هم هجمارین بیرکاری ده هندري مصر ده تین آفراندن گومتری لپیش دکوه شخوا نشانه وی گومتری هانه جی چکرنا پیرامیدا و هم جی تمثال ابو الهول یانجی پیکری ابو الهول گوهاتی چکرن هم بجیشکی جی تی الپیش خستن هندري مصر ده آواهی سازی جی گلکی پیش کبه استرناسی نویسین جدا وک مقاله وانا کر نویس جدا هندري وینا ده باش درد کبن و دورد جی سالنامه یا وینا جی سالنامه کبالکش بو گوروما و یونا جی لسر بی سالنامه یا وانا دهات مشاندن سالنامه یا وانا وک سالنامه یا منی دما آنا بو جی 366 روزات هات بکار آنین جی 13 ماها هر مهک جوا جی 13 ماها 12 مه جوانا لسر 3 روزی بون و مهک جی 6 روز بون او مها 6 روزی لجبو طقوس خوانی دینی دان بکار آنین وایا وینیا پیرامید گو آوا کربون و بچرنگی گومتریکی هاتبو آوا کرن و چقا سلسر هاتبو سکناندن و چقا سکولت هندری وان پیرامیدا ده جیان اخوا جدست دابون بویرنگی هانی هاتن آوا کرن جارا یکم گو نویسا هیروگلوفی لمصری دردکوه لسر کاغذات دانین ستیرکناسی و گومتری گلکی دهندری و شهرستانی هانه دل پیش دکوه جالیه بجیشکی ویجی پر پیشکتن چه کرنه و افراندنا هری داوی شما کرن لاش مروبایی گو مروف دهندری وینا دهاتن شما کرن شو حطاوك انا جي هنا او مروفي شما كريد هندري في شهرستانيا هاني ده حطاوك دما انا جي هين هنا حضرت موسى شخوا باوريا گو دورا که لهمبری فرعونیا دردکوه و سرهلدانک لهمبری وانا تیچه کرن شخوا ابایا نارین اولیجی سرهنه اولگوری زانست شخوانا که مشروعه بکن ببچرنگی درکتیه پشتی حضرت ابراهیم 300 سالی گل جهود هندره مصر ده دنا بازور و زحمتیه که گل کی مزن ده تین جیان کرن یعنی کولتیا حری مزن بسر گل جهود ده هندره مصر ده تی بکار آنین دریا فرعون ده گو هر کس کوله دکر و هر کس لگوری برجواندی خو دمشاندن حضرت موسی هوزن ابراهیم عبرانیا بگشتی دان سرهفدو و د سالن 1600 حیا 1300 د بری زاینه ده اف هوزن هانه ل دردورا خدان هفدو لسر بنگها جواکه کی سنجی گوانا بده باوا کرن لسر وینا مشیا و شخو ویرنگی هانه لدیجی فرعون دسکنه و شورشا حضرتی موسی ویرنگی هانه در واسطه ولو انا مبداوی ده به امی خالی سرکش وانا خو گرینن شخوا وانا مرسر شهرستانی مصری بو به جهه شهرستانی لکوی دری دکوه دکی جان سالا دهاتبو آوا کرن لسر بنگه چه شهرستانی بری خویان سر چه چند بری خواه هاتبو آوا کرن و چه دهندره وینا دهاتبون چه کرن ام سر زمان مصری جی ام آخر زمان وینای قبطی و هم جی نویسی گو دهندره وینا دهاتبون افراندن وقت نویسی هیروگلوفی و هیراتیقی گو هاتبون ودیتن و ام سر پیرامیدا جی ام آخرین به چقا سامروف جیانا خود هندره و آوا کرنا با پیرامیدا ده ج دست دابون هم باوریا گد هندره وینا ده گو کسایت کی و هاتبو گریدان برنگ مروف هاتبو درخستن ام سر ویجی آخرین و زانست و هنر ده هندره مصری دیجی به چقا سی پیشکتی بو چقا پیشکتن هندره وی زانست هاده چه بو هم جی بر همه وینا مدان دیار کرن بر همه وینا نویس بو هم جی بجیشکیلی پیشکت گومتریل پیشکت و شما کرن آلاش مروفا و ده داوید حضرت موسی و سرهلدانا وینا گول هم بری فرعونیا دا مشاندن آنا می پرسه نرخاندن چاره سر بکن پرسامنی یکی یک بونا مصری چاوا چه دبه شخوا یک بونا مصری وک مدیار کر مگو دریا قرال میناره دماغو هردو شانشینا دکی یک دریا وینار تی آوا کرن فرعون کی پرساد دوا فرعون شخوا وک واتا گوتنی تی مالا خوده اوایا چه کسی گو قرالتیا و شهرستانی هانی کربو بناوی فرعون دهات دیار کرن به کرتاسی لسر زانستا مصری به کرتاسی زانستا مصری روه بکه
زانست دهندری مصری دم گوش همه آلیات دل پیش کتبو هم جهلا بیرکاری به گومتری آواهی سازی هم جی کشتی آوا کربون و هم سالنامه درخسته بون و شما کرنا لاشه مرو واجی او جی زانستک بو دهندری مصری ده چند برهمین شهرستانی مصری بنویسینه شخوا چار برهمه ناتندری پرتوکی دهنه برهمه یکی نویسه هیروگلیفیه آد دوا پیشکتنا بجیشکی آد جی پیشکتنا استرکناسی و گومتریکی و آچارا شما کرنا لاشه مروبایی تکوشینا حضرت موسی علیه بری فرعون جبو چبو جبو آوا کرنه جواکی سنجی آوا کربون ولو انا مبداوی دبی حیوانه یک دهم بمینن خیر و خوشیده